دا اشاعت دشمن خیستان نازول باورے حضرت مولانا توصیف احمد سے چھے مائک تصریف راولیو پخبل اہم موضوع باندے مخاطب شی عریقہ خطابت کے مقتدم پر تشریف لا رہے ہیں حضرت مولانا توصیف احمد صاحب فاتح فرق باطلہ. الحمدللہ وکفا فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ. کے دخبل موضوع ایل رازم او خبرکم بلا تمہید. زمائی عزت مندو قرآن کریم ما او تاتا یو نقشہ یو تاریخ گدی توحید و سنت پدی موجودہ نہج زما اوستا چکم زما دا کابرین و زما اوستا دا مشایخ دے دا توحید و سنت پدی نہج باندے دا سنوی خبر ندا دا یو تسلسل دے او دا اغا تسلسل دے چھ پدی کی یو طرف تا احترام اکابر اغا دن نزان لا داغی ادب او احترام دننا مرکوز دے و پروت دے لیکن بل طرف تا پدی کی دا اکابر پرستینا ان مینا و محبت پدی انداز شروع کرو چاگا بنیاد دے شرک اگرزید توحید پاتشو دا دو ڈالی بوی دا تسلسل بوی. لیکن یاد ساتھی ہر دور کے چکل اکتیشی نو دو قسمہ یو طریقہ را روانہ دا دو قسم سیزون دی دو اشیاء دی چاگی قسم نو دو گمراہونا گیری گی احترام اکابر او اکابر پرستی چدی کے سوک فرق نہ کئی او احترام اکابر لازم گنی شی او بے ادبا اگرزی بے نصیبہ بد نصیب شی دا فرق انتہائی لازم دے. احترام اکابر چکم یو سڑے معروف تے پا توحید باندے کم یو سڑے معروف تے پا سنت باندے بدر دوئی او اغم معروف بسنت خلق دا اغی خلاف لگیا بیو زبان درازی کئی مال زما اکابرو دا دین یو پاک بیزار مشن را کرو او چکم خلق دا اکابر پرستی پا مرض کے مبتلا دی مالا احترام اکابر سرا دا اکابر پرستینا بیزاریم زما مشایخ را کرو او دا نحجو دا آغا انبیاء کرامو دا تسلسل را روان فتوی بلگی ہر طرف نبا تا باندے فتوی رازی لیکن تب دا خیال ساتے چیزو احترام اکابر دا غینا محروم نشم او زا اکابر پرستی کے ہم انن خلم آغا تسلسل را روانو دا چا دا فتوو پروا بنکے حضرت نو علیہ السلام چگوئی اعبد اللہ ما لکم من الہ غیرو. دیو اللہ بندگیو کئی دیو اللہ غلامیو کئی دیو اللہ پکارو کئی یو اللہ تا را مدد شوائی بغیر دا اسبابو دیکیو اللہ پکارو کئی دبل چانا حضرت نو علیہ السلام دا چگوئی پتوی برازی و تیوی انا لنراکا فی ظلال مبین تا گمرائے زوال او مزولے و طبخ پل صفائیم کے و مسلی طبق کھاروائے
حضرت نوح علیہ السلام قرآن کریم کے داغا مشن واضح پروت دے چھ داغا مقابلہ کے مشوری دا قتل کی گی داغا خلاف کی گی فاغا دا رزیم لگیا دے آدھ شپیم لگیا دے آغا پپٹام لگیا دے آغا جہارنم لگیا دے او آغی طرف تا آغی وَإِلَا تَذَرُنَّ آلِهَتَكُمْ وَلَا تَذَرُنَّ وَدًّا وَلَا سُوَاعًا وَلَا يَغُوثَ وَيَعُوقَ وَنَسْرًا تا بخاری روایت پدی شاہد دے دا تمام کتب احادیث تفاسیر روایات پدی متفق دی چھ اسماء الرجال صالحین من قوم نوح دا نوح علیہ السلام دا مخکنو قوم چھ اگئی نڑوان دی تیر شویو نیکان بزرگانو اگئی دغوی ود بابا پری ندئی سوا بابا پری ندئی یغوس بابا پری ندئی نصر پری ندئی دی ترا مدد شوائے دی نغواری لیکن حضرت نوح علیہ السلام ماشاءاللہ دو اعبد اللہ چگوئی اکابر پرستی نشتا لیکن احترام اکابر داغو اغپ ماشاءاللہ طریقہ و مشن کے پروت تے او آغا احترام اکابر داغ بزرگانو بے قدری ندا کڑے دا غی احترام او ادب ساتلے دے لیکن اکابر پرستی ندا کڑے دا اللہ توحید کے گنجائش ندا پر خودے او چکلا غی فتوہ لگئی نخپل سپائیم کئی لیس بی ظلال گمراہ نیم پتاب ہم پتوے لگی دارنگیات ساتا داغن بعد حضرت حود علیہ السلام دغ چغوئی اعبد اللہ ما لکم من الہ غیرو لیکن پاغد پتوا دبی وقفتیا لگی وی انا لنراکا فی صفاحت بی وقف کم اقلے تا تبام داوئی بی وقف کم اقلے لیکن یاد ساتا تب دا چغو مشن نپری دے دا حضرت شعیب علیہ السلام قرآن شاہد دے داغ خلاف را پاسی دل لارک ناستی دا غمل گری رئی چھ دی توحید واو نری دی دعوا مشن دا حضرت شعیب واو نری لیکن حضرت شعیب علیہ السلام دا مشن راخلی اعبد اللہ ما لکم من الہ غیرو زمنم اکابر زمنم احترام دا اکابرو ادب دا اکابرو لیکن الہ یو اللہ حاجت روا مشکل کشا ما لکم من الہ ہن غیرہو حاجت روا مشکل کشا غوث داتا دستگیر صرف او صرف یکیو اللہ دغ شانتے تمام انبیاء کرام رازی حضرت شعیب تا بعد اگورا دا حضرت لوط علیہ السلام دعوت اگورا دا حضرت لوط علیہ السلام نا بعد اگورا دا غیت سلسلہ کے حضرت موسیٰ اگورا داغ مقابلہ دا دغت توحید پا بنیاد باندے ماشاءاللہ کل دا پرعون سر رازی او دا پرعون دربار کی اولاد دے پروان کئی چرت رازی دا آغ جادوگر سر او پروان کئی یک تنہا اولاد دے کل دا سامری منافق سر رازی دغ سے بستام رازی لیکن اگر چکم آواز لگو لو نو اگر دکو اگر تیوی پسادی دے ویزی اریگم چھ دے پا دی زمکہ کہ انی اخافو ان یبدل دینکم او ان یظہرا فی الارض الپساد دے دین بدلی تاسو لرا دا پسادی دے پساد ظاہری تا تبام دا فتوی چاچ دا توحید راغستے دے دا غی خلاف قومن ادری دلی دی وقال اللذین کفروا لرسلهم لنخرجنکم من ارضنا او لتعودن فی ملتنا دایو تسلسل دے راروان دے تابان دے با فتوی لگی پسادی بدر طویلے کی گی دارنگ پتاب فتوی لگی چھ دے دین بدلی اسموائی کنا حالانکہ دا دین ٹھولا بیڑا چلا دا ہر دور بدتی خراب کڑے دا او ہر یو طریقہ اگر بدتی غر ککڑے خراب کڑے دا زکا بخاری روایت رازی ان احسن الحدیث کتاب اللہ و احسن الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم و شر الامور محدثاتها
آکارا د بگاڑ کارونا آخو بدعات تی شر خداو لیکن بدعتی ہمیشہ فرعون مرا پاسی اگر سلام د دین پکرو د دین پکر نو د خپل خیٹ پکرو لیکن د خپل بادشاہت او د خپل خیٹ د پارا حضرت موسیٰ بدنامی وی زیریگم چدے با پساد ظاہر کی بار کے حضرت موسیٰ علیہ السلام دا اللہ توحید بیانی سورہ توہا نہج اگورا التولار دے او دا سے توحید بیانی دا سے دلو سرا چاد دے مصداق دے وہ دید احرار میں نامرد ہے جس کو میدان شجاعت میں اترنا نہیں آتا احتر کو موسیٰ کے خدا پر ہے بھروسہ اس کو کسی فرعون سے ڈرنا نہیں آتا دا حضرت عیسیٰ اگر توحید اگورا اگر اولاد دے او یہود دغ توحید ہی دو وجنا را پاسیدل دا حضرت عیسیٰ علیہ السلام خلاف ادریگی دا غد قتل منصوبی جوڑی خدا غد دعوت اگر دک دے چھ ان اللہ ربی و ربکم فعبدو المختصر دا قرآن کریم ہوئی واسأل من ارسلنا من قبلک من رسلنا اجعلنا من دون الرحمن آلہت یعبدون ما دا اللہ نا بل اللہ وی زمان ما سوا بل معبود ما ندے گرزولے دی انبیاؤنا تپو سکا واسأل من ارسلنا من قبلک من رسلنا اجعلنا من دون الرحمن آلہت یعبدون نا نور آلہہ منگ ندی گرزولی چرت رب کریم دا انبیاء کرامو دعوت چراخلی نواغت داراخلی چر رب کریم وی ماشاءاللہ وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ ہریو پیغمبر دغ چغولیوا اعبدوا اللہ او دا ہریو وقت دا طاغوتنا دا اجتناب چاگت طاغوت پا ہر شکل کیو بھائی کھاٹو اجتنابو خود دو ڈل جوڑے شویوے فَمِنْهُمْ مَنْ هَدَى اللَّهِ ومنهم من حقت علیہ الضلالہ دو ڈلی جوڑ شویوے دو ڈلی با اسموے سوک با اگر شرک تزی چھ احترام اکابر او اکابر پرستی کے فرق نشی کولے سوک با گستاخی بی ادبی لزی او سوک با اللہ درمیان الاڑوی وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ عرض میں مختصر دا کو ہر پیغمبر دارا غلے دے بخاری کی روایت ترازی نبی علیہ السلام فرمائی ان الانبیاء اخوة لعلات امہاتہم شتا و دینہم واحد انبیاء کرام اللہ تی رونہ دی دا غی مین دے آج جدا جداوے خود دین دا ٹھول یو حافظ ابن کثیر تفسیر ابن کثیر کی وئی مراد تینت توحید دے دین دا غی تنت دا ٹھولو یک یو دینو او اغت توحید لرا غلیو ماشاءاللہ علامہ حافظ ابن قیم بدائع الفوائد کی ذکر کی وی یاد ساتی چی دین دا انبیاء کرامو اگر توحید ہی دین الانبیاء اللذی توحید دین دا انبیاء کرامو آغا دین چی دا طول انبیاء کرامو دینو پاغیبان دے رب کریم طول چی دے نو انبیاء کرامو طول بندگان پیدا کرو اللذی لا یقبل من احد سواو دا آغا دین توحید چی دا دین اما سوا بلیو دین رب کریم قبلونا دا دا انبیاء کرامو دینو ملالی قاری شرد فقہ اکبر کے ناشنا خبر کر اغوی وانما جاء الانبیاء لبیان التوحید وتبیان التفرید ولذا اطبقت کلمتهم واجمعت حجتهم على کلمت لا الہ الا اللہ ولم یؤمروا بان یؤمروا اہل ملتهم بان یقولوا اللہ موجود
بل قصدوا اظہار ان غیرہ لیس بمعبود ردا لما توہموا وتخیلوا حیث قالوا هؤلاء شفعاؤنا عند اللہ. انبیاء کرام دا اللہ توحید لراغلیو، دا اللہ تفرید یوالی لراغلیو. دا آغا انبیاء کرامو مشن دا ٹھولو داو چا غی داوی توحید فی وجوب الوجود، دا غی مشن داو توحید فی الخالقیت والربوبیہ، دا غی مشن داو توحید فی الالوحیت والمعبودیہ، دا غی مشن داو توحید فی التدبیر والتصرف، دا غی مشن داو توحید فی الاسماء والصفات. تمام انبیاء کرامو دیل راغلیو خو پدی کی مقصدی خبرہ اگر دعویٰ چی اگئی خلق تداوی چی گوری دا تاسو چی دا کم شفارسیان جوڑ کری دی تاسو چی دے قبرون والتا دعوی چی ہا اولائی شفعاؤنا عند اللہ نیات ساتی دا دین ندے اگئی دا دا رد لراغلیو مشرکینو بوی منگ دیتوو دیرال خدای توی لکہ اسم دا دنیا مشرکین موجود دی، امیان پدی شرکی ندی مبتلا، آڈیر کم دی پدی شرک کے مرض کے او پدی بدعاتو کے. دنن وقت شیخ الحدیثان مبتلا دی، دنن وقت مولیان مبتلا دی. آغا مولیان چھ پیغمبر پاک دا غی بارک ویلیو علماؤہم شر من تحت ادیم السماء. آغا دا شرک داعیان او دا شرک دعات، آغا دا شرک او دا بدت پجاریان اغی لگیا دی او اغی داوی چیر جی انبیاء سر مکالمی او اولیاء سر مکالمی پس دمرگنا دا خو بالکل دا ابو جہل نظریہ، دا خو بالکل دا ہر دور دا مشرکین نظریہ. زار زائد عوام مرتضی حسن چاند پوری رحمہ اللہ اغز ذکر کئی وی کلچ ہر مشرک راگیر شوے دے او اگر آگیر شوے دے انبیاء مخطا لا جواب شوے دے نو اگر دغ تاویلات کڑی دی چی منگے دی توو دیرا لخدای توی وی داد سلپ زوالین دین دے. شیخ ابو سمحہ حیات القلوب کے اگر ذکر کئی وی دان نظریہ دہا اولائی شفعاؤنا عند اللہ چی دا قبرون والا زمن شپارسیان دی وی سلپن او خلپن دا مشرکین نظریہ دا. علامہ آلوسی رحمہ اللہ ذکر گئی وی دا چرتا سلف صالحینو کی یو تھن جائز کڑی ندا. دارنگی علامہ آلوسی شکری رحمہ اللہ غایت الامانی کی وی دا دین دا مشرکینو دے. او بیا علامہ خنجدی معصومی مشاہدات کی موئی حکم اللہ الواحد الصمد کی موئی ویات ساتی دا دین دا بوزیاو دا مشرکینو دا یہودو دا نسواراو دے. دکا ہوا جوا چھ پیغمبر پاک بوی قاتل اللہ الیہودا والنسوارا اتخذوا قبور انبیائهم مساجدا. چرتا پیغمبر پاک وی لعن اللہ الیہودا والنسوارا اتخذوا قبور انبیائهم مساجدا. دا دین دا مشرکینو. ملا علی قاری وی انبیاء کرام دا دی رد لراغلیو ردا لما توہموا وتخیلوا حیث قالوا هؤلاء شفعاؤنا عند اللہ. زددی ذمہ دار سٹیج نداوام دا دین دا مشرکینو دے، دا دین دا یہودو دے. چکم خلق داوی چھ دا مڑ زما ہر خبر آوری دا دین دا یہودو دا نسوارا دا دا مشرکین بابل او دا دا تمام مشرکین دینو چھ غیوے دے زما ہر خبر آوری او مال اللہ توی زید دی توام زوام کچرتا دا سی سوکوی چھ اگر زان تا داوی چھ او زپ دی کلکم او دا دین دے نو عالم مبارز لگ خمخ تراشی تاس توام تاسو یو دور نظریہ باندے یو خیست دین باندے چرتا دے چانا مغلوب نشی چرتا دے چانا متاثر نشی منگلا اللہ اگ دین را کڑ دے چاگا دے اپرات نپاک آد تفریت نپاک دا دین دا انبیاء کرامو دے. بار کے ملا علی قاری عمدہ غوی شیخ القرآن رحمہ اللہ دے امام غزالی
قول نقل کی صرف دا امام دا انبیاء طریقہ نوا شیخ القرآن سمت الدرر کی وئی فالتوحید سر القرآن علامہ ابن قیم رحمہ اللہ ملا علی قاری دیم ذکر کی القرآن کلہ فی التوحید سر ٹھول چدے دا قرآن کریم راز چدے اگر توحید دے زما عزت مندو یو ما او تھالا رب کریم دا اسلاپ و بنا چکم توحید را کر دے اگر دا افراد او دا تفریط نپاک اگر یو پر طرف تا بے دبی نشتا او بل طرف تا دا احترام پنم باندے اکابر پرستی نشتا یو رز مرکز کی قائد محترم یو خبر اکڑا مدزل العالی یو تن راگے او شیخ القرآن رحمہ اللہ توئی چیر جی کراچی کی اوراو تیرے یو کپٹن یادو اگر توحید کستانا مخ کے دے ویش القرآن رحمہ اللہ غصہ شو چھ زمان توحید کی مخ کی یہ شیطانی بیا داو بیا شیطانی دا توحید پنم باندے دا احادیث و انکار بنکے چھ دا فقہاو پا قواعد نپوئے گے او دا فقہاو قواعد اصول الشاشی نور الانوار او بس دوی دا غیننے خبر چتر تمنا غمادی او یاد دا نورو پرویزیانو کتابونا دیو قتل مالا شیخ القرآن او قاضی شمس الدین شیخ دا پینڈی چکم نحجرہ کردے آدھی پرات او تپریت نپاک توحید نم دا انکار احادیث ندے توحید نم پا اکابر دا فتوو ندے چت دا اکابر تکفیر شورو کا زما شیخ دا شاپور رحمہ اللہ زما مشران دی زائناس تی الحمدللہ زدو کالا شاپور کے پاتے شویم دا شیخ پا خدمت کے حضر و سپر کے پاتے شویم دا غم مزاجنا الحمدللہ واقفیم عمر جان کے دا خبر لکی دارنگ شیخ دا پینڈی حوامیمو کی لکلی دا مولانا حسین علی حوامیمو کی تفسیر بے نظیر کی لکلی دا بدر منیر کے زما شیخ استاذ محمد حسین شان علوی لکلی دا چکلا یو مسئلہ کے تاتا دیو اکابرنا دمشرانونا دچا عبارت راگے اصول واوری زما دمشرانو نن زما کشران یا لگیا دی اکابرین دیوبن پس بازی ناپوہا او اگئی اکابرین دیوبن پس خبری کئی اکابرین دیوبن زما استادی دا بدتیانو دا اکابرین دیوبن سرسدا دا زما استادی خماو تا چنیو پویا نو بیا لگیا شو شیخ بویدہ کو خلاصوام ما اول چدا اوریدلیو نو ما شاپور کے اوریدلیو بیا ما ویسا کے اوریدلیو او داغین پس تمام مرکز کے او ما تا تاوالی اوے زما عزت مند واو رئی کلچ دیو عالم عبارت راگے منگ دا گورو دا سڑے مجہول دے و کمعروف دے کمجہولی نو منگ دا مجاہیلو نا دین ناخلو او کم معروفو نو بیا گورو چھ دا معروف تے پا توحید او سنت کا پا شرک او بدت باندے کہ چری معروفو پا شرک او بدت باندے نو بدتیو او مشرکو پا دی معروفو منگ دا بدتیانو نام دین ناخلو خو کہ چرتا معروفو پا توحید او سنت باندے نو گوری بیا آیات ساتا زما دا اکابر نحج دکا بیا اگیوی اگورا دا دی خبر سند اگتا رسیدلے دے او کند رسیدلے کہ چرتا دا دی خبر سند اگتا رسیدلے نہیں نو بی سند خبر دا دروغی جوڑ کری دی من بیام دا خبر ناخلو قرآن و سنت لرازو او قرآن و سنت تبگورو فرزن خبر رسیدلی دا نو بیا گورم چی دا تاویل قبلی او کن قبلی تاو دا عقیدہ دا تاویل او دا محمل صحیح مقتزد دا او کن دا نو بیا بز گورم نو پاگی کے با تاویل کم او کتاویل نقبلو نو بیا بز داوام چی دا 10 من البغات تے یا غلبت الحال کے صادر شوی خبر دا لیکن زبا ادب نپریگدم احترام با نپریگدم ز اکابر پرستی نکم خو احترام اکابر با منگ نپریدو منگ با آغا عالم دا آغا قدر احترام پخپل زائے لیکن اصول لبرازو دا انبیاء باندیم دروغ جوڑ شوی دی واتبعو ما
تتلو الشیاطین علی ملک سلیمان. سلیمان نو بدنام کرے علیہ السلام نو اکبرستو باندے دروغ نشی جوڑو لے. دارنگے یعقوب علیہ السلام نو بدنام کرے چھوے یعقوب علیہ السلام وصیت پہ یہودیت کرے دے. اللہ وی ووصوا بها ابراہیم بنیہ و یعقوب. انبیاء نو بدنام کری چھ منگتا انبیاء وی چھ زمنگ درگاون لرازی. اللہ وی ما کان لنبی ان یؤتیہ اللہ الکتاب والحکم والنبوہ ثم یقول للناس کونوا عبادا لی من دون اللہ. چرتا دا سین شکی دے چھ اللہ دیو پیغمبر لنبوت پوہور کیو اغد بیا خلق توی زما بندگیو کئی. دا سید الانبیاء دعوت ندے لا تجعلوا قبری غیدا لا تجعلوا قبری غیدا. دعائیں نوا اللہم لا تجعل قبری وسنی یعبد. اے دعا وا آغا پیغمبر چھ آغا داوئی چھ لا تجعل قبری وسن یعبد. آغا پیغمبر چھ آغا داوئی لعن اللہ الیہودا والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا. چھ کم پیغمبر داوئی لا تجعلوا قبری غیدا. آغا پیغمبر چردا نشویلے چھ من صلی علی عند قبری سمعتہو. دا بالکل موضوعی من گڑت روایت تے او کسو کوئی چھ سیدے ماتا دی ثابت کی نشتا پا دنیا دا آدیس ذخیرہ کے. دا بالکل من گڑت موضوعی روایت تے. دا قرآن دا نصوصو بالکل خلاف تے. ہاں گورے دا قرآن دا نصوص و خلاف دا نچت صحیح حدیث راکھ لے ہو علتکی ور پلے لگ چل دا کابرین اس دا کا بار کے مشایخ ناستی زما اکابر ناستی توحید او سنت علا نحج اشاعت اغداو بیا پرد بدعاتو کے ماشاءاللہ بیا دا ٹھولون امتیازی شان زمن دا شیخ العرب والعجم دا علامہ محمد طائر رحمہ اللہ دا غزیاء النور ماشاءاللہ اغزان لا درد بدعات یو بہترین خزانہ دا اصول السنہ اغزان لا یو خزانہ منگ آغا بدعات رد کری دی کم چھ دیزائی کہ دا دیوبند پنم خوریدل دیوبند نو خود دیوبند نم استعمالی دا او آغ خوریدل بشمارا پسونو مولیان او آغا شیخان لگیاو بدعات خورول ما غرز دا کراچی دیو مولا یو کلپ ووری دو وی شیخ القرآن رحمہ اللہ وی دا خودیر تیزو پا تفسیر کے لیکن دمرا دا چھ پیقہ کے کمزور ہے پیقہ کے کمزور ہے. ما استا مثال آگا دے چاہ باز غیر مقلد وی یرجی امام ابو حنیفہ پا پیقہ کے مسلم امام دے یہ حدیثوں کے لگ کمزور ہے حدیثوں کے لگ کمزور ہے. شیخ القرآن دخپل دور دفق امام زمانہ مخی زمان محترم مکرم مولانا عبد الرحمن سے واقعہ دو قاضی منصور ابن موسیٰ ذکر کا دلتا درس کی ویلے کی گی شیخ سے بوئی او داد شیخ القرآن دا درسنا آغا بقا جاتی چھ زمان مشایخ تا ہوئی زمان عزت مندو اگوی وی زپا پیقا دیر خپوئی گم دا اسی غریبان دا غشانی دا دی مثال دا سیلکا قاضی منصور ابن موسیٰ دی غریبان نا دا پیقی نا خبری اگوی دوابا دا سنت ثابتو ما او ثابتا مڑا اکابرین دیوبن طول بدعاتو باندے ردونا کئی بیخ کنی باسی فتاو دارلوم دیوبنو گورا مفتی کفایت اللہ گورا اگوی دوابا دا سنت دا بدت تے پدی مروجہ طریقہ دا چکم کی گی او دا زوم کراچی کے یو محترم زمن اگا دور حدیث کیو دگا مفتی محترم دتے دوی دوابا دا سنت ثابت تا اگواتوی بدت تے دور حدیث کی ورپس پاسے دو اخیرہ کی خبر پماری پس سنن ادری دا چکل ماری پس سنن ماندے خبر ادری دن دواتوی وی بدت ورطا لکلی دی او دا غٹ مفتی چونو دوتا اس مستحبی لکلی دی اگا ماری پس سنن را واغست مخیط ور لکی خود دا اگا مولا غریب شنگ زیاد شوی زکا اگا ورطا بدت لکلی دی
خپل استاد د کتاب نه سوکنی خبر او په شیخ القرآن رد کړي. شیخ القرآن هغه ټیم او د شیخ القرآن شاګردانو هغه ټیم د دیوبند جنډو چته کړي وا چا چې د دیوبند نوم نشو اغسته او ته چې ورته دیوبند ثانی وای په دې دیوبند ثانی کې به خلک ناستو که چرته د بدعت رد به وک وی ګوره دلته می درته وک بار دي ذمہوار نیم وی ګوره که چا د پنځ پیرو وی ذمہوار نیم. ما هغه ټیم او زما اکابرینو رد شرک او د بدعت کړهو خو صرف دومره وام په درد سره چې نن د توحید او د سنت په نوم باندې د فقهای کرامو نه مبتزنه کیږي چې د چا د دوو تحقیقاتو نه متاثره شوي او یاد کم ننو د اکابرین امت نه متاثره کیږي. چالونه او پیجنا چې چالونه سره واندي او په کوم نهج باندې تا د قرآن او د حدیث نه خلق اړي مال چې مشرانو څنګه قرآن را کړو داسې صحیح احادیث او فرمان د رسول الله را کړو. زه په دې مختصر خبرو باندې اکتفا کوم. ملمانه برازي غیب بیانات کوي. اقول قولي هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين.